ئەسسالامۇئەلەيكۇم، رابىيە ھەدە، مىللىتىمىزنىڭ ئانىسى، مىللىي رەھبىرىمىز، ئالىي رەھبىرىمىز. بۈگۈنكى يىغىنغا تۈنۈگۈندىن بېرى قاتنىشىۋاتىدىلا. يىغىن قانداق ئۆتۈۋاتىدۇ؟ خوش كەلدىلەر. رەھمەت. مۇشۇ توغرىلىق بىر خەلقىمىزگە ئۆزلىرىنىڭ بىر كۆڭۈل سۆزلىرىنى قىلىپ. ناھايىتى ياخشى ئۆتۈۋاتىدۇ. مۇشۇ خەلقىمىزنىڭ ھازىرقى ۋەزىيەتتىكى تەقدىرىگە كۆڭۈل بۆلىدىغان، مەسىلەن، سىرتتا چېچىلاڭغا قېلىپ قالغان تەشكىلاتلاردىن 15 تەشكىلات بىرلىشىپ، بىرلىكتە خەلق ھەرىكىتىنى، مۇشۇ دۇنيا بويىچە خەلق ھەرىكىتىگە يېتەكچىلىك قىلىش، دۇنيادىكى بارلىق ئېلىپ بېرىۋاتقان خەلق ھەرىكەتلىرىنى تېخىمۇ راۋاجلاندۇرۇش، بولۇپمۇ ھازىر ئۆزىڭىز بىلىۋاتىسىز، مەسىلەن، نامايىش، ئانىڭدىن كېيىن ماۋۇ خالمۇرات ئۇيغۇرلار ئاچىقىۋاتقان ئۇزۇن يوللۇق سەپەر نامايىش، گۇۋاھلىقتىن ئۆتۈش، مۇشۇ ياشلارنىڭ سەپەرۋەرلىكىنى قىلىش، ئايال ئىمزا توپلاش، بولۇپمۇ پىداكار ئاياللار گۇرۇپ گۇرۇپ بولۇپ گوللاندىيەدە، تۈركىيەدە، دۇنيانىڭ ھەممە يەرلىرىدە ئىمزا توپلاش، گۇۋاھلىقتىن ئۆتۈش، ئۇزۇن يول سەپەر نامايىش قىلىش، مۇشۇنداق ئىشلارنى ئېلىپ بېرىۋاتىدۇ. ئەمدى مۇشۇلاردا، ئەمدى مۇشۇنداق ھەرىكەتلەرنى تېخىمۇ كەڭرى كېڭەيتىش ئۈچۈن، ئەمدى بىزنىڭكى مۇشۇ سېيتىم تۈرك، بۇرۇن دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ، ئۆزىڭىز بىلىسىز، بىرىنچى مۇئاۋىن رەئىسى بولغان، ھەم قۇرغۇچىلىرىنىڭ بىرى، ھەم مائارىپ جەمئىيىتىنىڭ قۇرغۇچىلىرىنىڭ بىرى، ھەم ئۆلىمالار جەمئىيىتىنىڭ قۇرغۇچىلىرىنىڭ بىرى. بۇ ئۆزىمىز مۇشۇ سەرگەردان قېرىنداشلىرىمىزنى قۇتۇلدۇرىمەن دەپ، سەرگەردان قېرىنداشلىرىمىزنى ماكانلاشتۇرىمەن دەپ، 2500دىن ئارتۇق سەرگەردان قېرىنداشلىرىمىزغا مۇشۇ 2 يىلدىن بېرى شۇلارغا قارايمەن دەپ، نۇرغۇن سىياسىي سورۇنلاردىن ئايرىلىپ، ئاشۇ خىزمەتنى قىلدى. ئۇمۇ بىزنىڭ سىياسىي خىزمىتىمىز. لېكىن ھازىر ۋەزىيەتنىڭ ناھايىتى تەقەززاسىغا ئاساسەن، ھازىر خەلقنىڭ تارتىۋاتقان ئازاب ئوقۇبەتلىرىنى نەزەردە تۇتۇپ، دەرھال مۇشۇ چېچىلىپ يۈرگەن 15 تەشكىلات بىرلىشىپ، بىرلىكتە كۈچنى بىرلەشتۈرۈپ، دۇنيادىكى خەلق ھەرىكەتلىرىنى يەنە يېتەكلەش ۋە ئۇنى رىغبەتلەندۈرۈش، كېڭەيتىش، كۈچەيتىش، دۇنيانى قوزغاش پائالىيىتىنى يەنە باشقا تەشكىلاتلار بىلەن مۈرىنى مۈرىگە تىزەپ، تىرەپ، ھەمكارلىشىپ، بىز يەنە جىم ياتماي ھەرىكەتكە كېلەيلى دەپ، بۇ ھازىر بۈگۈن بۇ شەرقىي تۈركىستان مۇستەقىللىق، نېمە، شەرقىي تۈركىستان مۇستەقىللىق ھەرىكىتى دېگەن تەشكىلات ئارقىلىق، شۇنى قۇرۇش ئارقىلىق ئۇنىڭ باش مەركىزىنى مۇشۇ نېمىدە قىلىدىغان بولدۇق، فرانسىيەدە. بۇ يەردە بۈگۈن شەرقىي تۈركىستان ئالىي، شەرقىي تۈركىستان مۇستەقىللىق تەشكىلاتى قۇرۇلدى. ئۇ قۇرۇلۇپ بولدى. قۇرۇلۇپ بولدى. شەرقىي تۈركىستان ئالىي مەجلىسى. ئالىي مەجلىسى. ئالىي مەجلىسىنى پۈتۈن مۇشۇ كەلگەن 200 ئادەمنىڭ ئاۋاز بېرىشى بىلەن ئۇنى مەيدانغا كەلتۈردى ھەم قۇرۇپ چىقتى. بۇنىڭدىن كېيىن ھەم بۇ ھېسابتا سۈرگۈندە ھۆكۈمەتنىڭ بىر ئايرىم پارلامېنتى بار دېسە، مۇخبىر ئەپەندىم. ھازىر ئەمدى بىز بىر دۆلەت ئىككى پارلامېنت بولۇۋېرىدىكەن، بولىدىكەن. ھەم بۇلارمۇ ھېسابتا مۇشۇ پارلامېنت دېگەن گەپكەن، ئۇيغۇرچىسى ئىكەن پارلامېنت. دېمەك، شەرقىي تۈركىستان ئالىي مەجلىسىنى قۇردى، مۇشۇ 200دەك ئادەمنىڭ ماقۇللۇقىدىن ئۆتكۈزدى، نىزامنامىنى يېزىپ، بۇلار قايتا تەستىقلايدىغان بولدى. ئۇنىڭدىن كېيىن بىزنىڭ شەرقىي تۈركىستان، مۇشۇ 44-يىلدىكى قۇرۇلغان مۇستەقىللىق دۆلىتىمىزدىن كېيىن، مۇستەقىللىق دۆلىتىمىزدىن كېيىن ئۆزلىرى بىلىلا، بىزنىڭ شەرقىي تۈركىستان ئازادلىق پارتىيىسى بارتتى. بىزنىڭ مۇشۇ چوڭلىرىمىزنىڭ بېسىپ ئۆتكەن ئىزىنى، شۇنى يوقىتىۋەتمەي، شۇنى داۋاملاشتۇرۇش ئۈچۈن شەرقىي تۈركىستان ئازادلىق پارتىيىسىنىڭ داۋامىنى داۋاملاشتۇرىمىز دەپ، ئۇنىمۇ بۇ يەردە تەسىس قىلدى. دېمەك، شەرقىي تۈركىستان ئازادلىق پارتىيىسىمۇ بۇ يەردە بىر پارتىيەمۇ قۇرۇلدى ۋە بىر مەجلىسمۇ قۇرۇلدى. ھەم نۆۋەتتىكى شەرقىي تۈركىستان مۇستەقىللىق ھەرىكىتى دېگەن تەشكىلات بۇ ئىككىسىنى مەيدانغا مۇشۇ 200 ۋەكىلىمىزنىڭ ماقۇللىشى بىلەن، دۇنيانىڭ ھەممە يېرىدىن كەلگەن ۋەكىللەرنىڭ ئاۋازى بىلەن قۇرۇپ چىقتى. بۈگۈن بىز تەبرىكلەيمىز. ئاللا رازى بولسۇن. ئۆزلىرى سىز مېھمان سالاھىيىتىدىكەنلىمۇ؟ مەن بىر مىللىي رەھبەر، مىللىي رەھبەر سالاھىيىتى بىلەن ھەم ئانا سالاھىيىتىم بىلەن بىر لىدېر بولۇش سۈپىتىم بىلەن بۇ يەرگە كېلىپ، ھەم مەن دۇنيانىڭ قەيىرىدە مېنىڭ خەلقىم، ھازىر خەلقنىڭ بېشىغا كۈن چۈشۈۋاتقاندا بىر پائالىيەت ئېلىپ بارىمەن دەيدۇ. بىر ھەرىكەت قىلىمەن، زادى مەن ئورنۇمدىن تۇرىمەن. مۇشۇ بىر چىنە سۇنى مەن مۇشۇ خەلق ئۈچۈن قىلىمەن دېگەن ھەر قانداق ئادەمنىڭ قېشىغا مېنى چاقىرسا بارىمەن. مەن ئەينى ۋاقىتتا بالام تۈرمىدىن چىققاندا مەن مۇنداق دېگەن، ئۇيغۇرنىڭ داۋاسىنى ئاڭلىتىش ئۈچۈن سىبىرىيەگە ئىككى مۇژىك، مۇژىك دېگەن ھاراقكەش دېگەن گەپ. سىبىرىيەگە ئىككى مۇژىك مېنى ئۇيغۇر ئۈچۈن بىر ئېغىز گەپ قىلىپ بەر دېسە، مەن سىبىرىيەگە ئۇچۇپ بارىمەن دېگەن. بۈگۈن ئەمدى مەن بۇ گەپنى مۇنداق ئۆزگەرتتىم. ھەر قانداق يەردە ئۇيغۇر ئۈچۈن دەس ئورنۇمدىن تۇرۇپ كۈرەش قىلىمەن دېگەن ھەر قانداق ئۇيغۇرنىڭ ئارقىدا ۋە يېنىدا مەن. شۇنىڭ ئۈچۈن بۈگۈن مەن ھەر قانداق تەشكىلاتنىڭ قىلىمەن دېگەن ئىشىنى ئېلىپ بارىمەن. بەزەن تەشكىلاتلار رېتىگە چۈشۈۋالدى، ئۆزى قىلالىۋاتىدۇ. ئەمما بۇلار يېڭىدىن ئورنىدىن قوپتى. خەلقىمىزنى، چۈنكى سېيتىم تۈركنىڭ تەجرىبىسى بار، ئورنى بار، خەلق ئىچىدە ئىناۋىتى بار، ئۇنىڭدىن سىرت ھۆكۈمەت ئىچىدىمۇ ئىناۋىتى بار. ئەنە شۇڭا سېيتىم تۈركنىڭ مۇشۇ 15 تەشكىلاتنى يېتەكلەپ كېتىدىغىنىغا ۋە خەلق ھەرىكىتىنى تېخىمۇ قوزغاپ، بۇنى كېڭەيتىدىغانغا، كۈچ چىقىرىدىغانلىقىغا، تۈركىيەدىكى سىياسىي ئىشلارنى ھەل قىلىپ كېتىدىغانلىقىغا، دۇنيادىكى سەرگەردانلارغا ياردەم قىلىش ئىشلىرىنى تەسىس قىلىدىغانلىقىغا ئىشىنىمەن. شۇڭا بۈگۈن بۇ يەرگە كېلىپ مەن قوللىدىم. 3 كۈنلۈك يىغىننى تۈگىتىپ، ئەتە بېلگىيەدە ئېچىلىدىغان دۈشەنبە 1-چىسلادىكى نامايىشقا بىز مۇشەككەگە 200 ئادەم ئىككى ئاپتوبۇس بىلەن بېرىپ، نامايىشنى بىللە قىلىپ قاتنىشىپ، ئانىڭدىن كېيىن قايتىمىز. ئاللا رازى بولسۇن. يەنى سىز دېلە بۇندىن كېيىنكى قۇرۇلغان تەشكىلاتلار ياكى قانداق كىشى بولسا مەن بارىمەن دېلە، مەسىلەن، 11-ئايدا قۇرۇلتاي يىغىن ئاچىمەن دەۋاتىدۇ. مەسىلەن، چاقىرىپ قاتنىشىشقا ۋاقىت. ئەمدى بۇ يەردە بۇ مەسىلەن، مېنىڭ قاتنىشىش نىيىتىم بار. ھازىرغىچە مەن چاقىرىق ئالمىدىم قۇرۇلتايدىن. بۇ بىر. ئىككىنچىسى، ئۇ قۇرۇلتاي ئۆزۈم قۇرغان تەشكىلات. بۇ قۇرۇلتاينىڭمۇ ئەگەرچەندە بىز خەلققە ۋەكىل دېگەن بولسا، بىز دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى ئۆزىمىزنىڭكى تەشكىلاتىغۇ، بۇ ئۆزەمنىڭكى قۇرغان تەشكىلاتلىرى ھەمدە ئۆزىمىزنىڭ بىللە ئېلىپ ماڭغان 13 يىل باشقارغان تەشكىلات. مەن ئالىي رەھبىرى بولسام بولمىسام، ئۇ چوڭ مەسىلە ئەمەس. مەن ئۇيغۇر خەلقىنىڭ مىللىي رەھبىرى بولغاندىكىن، پۈتۈن تەشكىلاتلارنىڭ رەھبىرى، خەلقىمنىڭ رەھبىرى. لېكىن مۇشۇ سېيتىم تۈرك قۇرغان تەشكىلاتقا بىر خەلققە بىز ۋەكىللىك قىلىپ، خەلق ئۈچۈن قىلىمىز دېگەن ھەر قانداق تەشكىلاتقا بىر قاتنىشىش ۋەكىلىنى قاتناشتۇرۇش كېرەك. شۇ قاتناشماي قالدى. بۇ مەسىلە ئۈستىدە مەن ئويلىشىمەن. بولدى. رەھمەت، ئاللا رازى بولسۇن. يەنە كەچتە يەنە بىر ياخشى بىر ئىنتېرۋيۇ قىلىمىز. ماقۇل، ماقۇل. رەھمەت. يەنە سېيىت، ئەسسالامۇئەلەيكۇم. ۋەئەلەيكۇم ئەسسالام. يىغىن ناھايىتى ياخشى داۋاملىشىۋېتىپتۇ. مەن تۈنۈگۈن بىراز كەچ قالدىم، شۇنداق بولسۇن بۈگۈن يەنە خىزمىتىمدە بولدۇم. بۈگۈن نېمە قارارلار ئېلىندى؟ بۈگۈن چۈشتىن ئەۋۋەلەن، پۈتۈن خەلقىمىزگە ئەسسالامۇ ئەلەيكۇم. بۈگۈن 9-ئاينىڭكى 29-كۈنى، يەنى يىغىنىمىزنىڭ شەرقىي تۈركىستان مۇستەقىللىق ھەرىكىتىنىڭكى ئىككىنچى كۈنى، بۇ سايلامنىڭكى جەريانى داۋام قىلىۋاتىدۇ. بۈگۈنكى بۇ پائالىيىتىمىزدە بىز شەرقىي تۈركىستان مۇستەقىللىق ھەرىكىتىنىڭكى تەشكىلىي قۇرۇلمىسىنىڭكى نىزامنامىسىنى بىر قۇر ئوقۇپ چىقتۇق. بۇ جەرياندا خەلقىمىزنىڭكى، يەنى بۇ تەقرىبىي 20 دۆلەتتىن 15 تەشكىلات ۋە 200گە يېقىن ۋەكىللىرىمىزنىڭكى تەكلىپ پىكىرلىرىنى، كۆز قاراشلىرىنى، تەنقىدلىرىنى، بۇلارنى ئالدۇق. بۇ مۇزاكىرە قىلىندى ۋە بىز بۈگۈن بىر نەرسە ئېلان قىلدۇقكى، شەرقىي تۈركىستان داۋاسى ئەمدى ئۇ 10، 20، 30 يىلنى ياقى ئېلىپ بېرىلىۋاتقان مەۋجۇت سىستېمىدىن ھالقىپ، ئەمدى بۇ تەشكىلات تۈزۈمىدىن بۇنىڭدىن بىر نەچچە بالداق، بىر نەچچە قەدىمە يۇقىرىغا كۆتۈرۈلۈشنىڭ ۋاقتى كەلدى. بۇ بولسا بىز 10، 20، 30 يىلنى ياقى ئېلىپ بېرىۋاتقان سىياسىتىمىز خىتاي كوممۇنىستلىرىنىڭكى، بولۇپمۇ 2017-يىلى، بۇ 1949دىن بۈگۈنكى ئېلىپ بېرىۋاتقان سىياسەتلەردىن بەك ۋەھشىي بىر شەكىلدە 2017دە لاگېرلار مەسىلىسىنى ئوتتۇرىغا چىقاردى ۋە لاگېرلاردا ھازىر بۈگۈنكى كۈندە بىز تەخمىن قىلىۋاتىمىزكى، 4-5 مىليون ئۇيغۇر قېرىندىشىمىز مەھبۇس ھاياتى ياشاۋاتىدۇ ۋە لاگېرلاردا ھەر خىل تەن جازاسى بىلەن بۇلار ئۆتتۈرۈلۈۋاتىدۇ. دېمەك، بىزنىڭ بۇ مەۋجۇت سىياسەتلىرىمىز خىتاينى زەررىچىلىك بۇ جىنايەتلىرىدىن توسمىدى ھەم توسالمىدى. شۇڭا بىز بۈگۈنكى يىغىنىمىزدا ئەمدى بىز بۇ تەشكىلات تۈزۈمىدىن سىياسىي پارتىيىگە ۋە سىياسىي پارتىيە دەرىجىسىگە بۇ داۋانىڭ كۆتۈرۈلۈشى ۋە ھەتتا ۋاقىت تەقەززاسى، مىللىتىمىزنىڭكى بىر سېكۇنت چىدايدىغان تاقىتى بولمىغانلىقى سەۋەبىدىن، بۇ كەلگەن ۋەكىللىرىمىزنىڭكى بىزگە بولغان تەلەپ ئارزۇلىرى نەتىجىسىدە شەرقىي تۈركىستان مەجلىسىنىمۇ مۇشۇ يەردە ئېلان قىلغان بولدۇق، مۇشۇ يەردە قۇرۇلۇشىنى قارارىنى ئالغان بولدۇق. دېمەك، بۈگۈن بۈگۈن شەرقىي تۈركىستان مەجلىسى قۇرۇلدى. مەجلىسى قۇرۇلدى ۋە شەرقىي تۈركىستان ئازادلىق پارتىيىسى ھەم مۇشۇ مەجلىسنىڭ بىر تارمىقى شەكلىدە، ئىنشائاللا، قۇرۇلغان بولدى. بىز ھەرىكىتىمىزنى، شەرقىي تۈركىستان مۇستەقىللىق ھەرىكىتىنى لازىم بولغان يەردە، زۆرۈر بولغان يەردە تەشكىلىي ئاپپارات بىلەن، يەنى شەرقىي تۈركىستان مۇستەقىللىق تەشكىلاتى بىلەن زۆرۈر بولغان يەردە، ئېھتىياج بولغان يەردە شەرقىي تۈركىستان ئازادلىق پارتىيىسى بىلەن يەنە شەرقىي تۈركىستان مىللىي مەجلىسىنىڭ قۇرۇلۇشى بىلەن بىرگە پۈتۈن تەشكىلاتلىرىمىزنى، پۈتۈن خەلقىمىزنى ئىچىگە ئالغان بىر شەكىلدە، يەنى بۇ شەرقىي تۈركىستان مىللىي مەجلىسى بىزنىڭ ياكى سەئىد تۈمتۈركنىڭ ياكى مۇستەقىللىق ھەرىكىتىنىڭكى مەجلىسى ئەمەس، پۈتۈن ئومۇم شەرقىي تۈركىستان خەلقىنىڭ 35 مىليوننىڭ ۋە پۈتۈن تەشكىلاتلىرىمىزنىڭكى مىللىي مەجلىسى بولىدۇ. شەرقىي تۈركىستان مەجلىسى ئىنشائاللا ھازىر ئېلان قىلىنغان بىلەن، ھازىر قۇرۇلغان بىلەن بۇنىڭ قۇرۇلۇش جەريانى، بۇنىڭ تولۇقلىنىشى، بۇنىڭ مۇكەممەللىشىشى گېرەك بۇ ئىنسان جەھەتتىن بولسۇن، گېرەك سىياسىي دائىرىسى جەھەتتىن بولسۇن، ھەممە قېرىنداشلىرىمىزنىڭكى، تەشكىلاتلىرىمىزنىڭ ھىمايىسىگە، يېتەكچىلىكىگە موھتاج. بۇنىڭ تولۇقلىنىش جەريانى ئالدىمىزدىكى كۈنلەردە ئىنشائاللا ھەر بىر تەشكىلات رەھبەرلىرىمىز بىلەن، خەلقىمىز بىلەن، ئالىملىرىمىز بىلەن، دىنىي ئالىملىرىمىز بىلەن، زىيالىيلىرىمىز بىلەن ئۇچرىشىش، تىجارەت ئەربابلىرىمىز بىلەن ئۇچرىشىش، بۇلارنىڭ ھىمايىسىنى ئالغان شەكىلدە ئىنشائاللا مۇكەممەل بىر مەجلىسكە ئايلىنىدۇ دەپ ئويلايمەن. چۈنكى مەجلىسنى بىز بۇ يەردە كۆپچىلىكنىڭ قارارى بىلەن، بۇلارنىڭ تەلەپلىرى بىلەن قۇرۇپ ئېلان قىلغان بولساقمۇ، بۇنىڭ ئىشىكى پۈتۈن تەشكىلاتلىرىمىزغا، مىللىتىمىزگە ئوچۇق. ھېچقاچان بۇ ئىشىك يېپىلمايدۇ. تاكى ۋەتىنىمىز مۇستەقىل بولغۇچە شەرقىي تۈركىستان مەجلىسىنىڭكى تولۇقلىنىشى، بۇنىڭ مۇكەممەللىشىشى ئىنشائاللا داۋام قىلىدۇ. بۇ تەشكىلاتلاردىن كەلگەن، بۈگۈن 200گە يېقىن قېرىندىشىمىز كەپتۇ تۈنۈگۈندىن بېرى. باشقا چوڭ تەشكىلاتلاردىن ۋەكىللەر مەسىلىسى قانداق؟ بىز، سىزنىڭمۇ خەۋىرىڭىز بار، ھۈسەيىن تەجەللى ئەپەندى. بىز سىزنىڭ 2.5 سائەتلىك ئۆتكەن ئايكى تېلېۋىزىيون نەق پروگراممىڭىزدىمۇ مەن ئېلان قىلغان ئىدىم. ئۇنىڭ ئالدىدىمۇ نەچچە قېتىم بىز تەشكىلاتلىرىمىزغا ئۇچۇر يوللىدۇق، ئاۋاز قالدۇردۇق ۋە يىغىن زاللىرىدا ئوچۇق چاقىرىق ۋە دەۋەت ئېلان قىلدۇق. ئەڭ ئاخىر سىزنىڭ يىغىنىڭىزدا 2.5 سائەتلىك پروگراممىمىزدىمۇ بۇ قۇرۇلماقچى بولغان شەرقىي تۈركىستان مۇستەقىللىق ھەرىكىتىمىزنىڭكى ئالىي سىياسىي ئورگىنىنى بىز پۈتۈن تەشكىلاتلىرىمىز بىلەن بىرلىشىپ قۇرايلى. بۇ مىللىتىمىزنىڭكى ئەڭ چوڭ ئېھتىياجى ۋە ئارزۇسى. بۇ شەرقىي تۈركىستان مۇستەقىللىق ھەرىكىتىنىڭ قۇرۇلىدىغان ئالىي ئورگىنى شەرقىي تۈركىستان مىللىي شۇراسى بولامدۇ، شەرقىي تۈركىستان مىللىي مەجلىسى بولامدۇ، يا شەرقىي تۈركىستان پارلامېنتى ياكى ھۆكۈمىتى بولامدۇ؟ بۇنى شەرقىي تۈركىستان سۈرگۈن ھۆكۈمىتى، شەرقىي تۈركىستان مائارىپ جەمئىيىتى، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى، شەرقىي تۈركىستان ئۆلىمالار بىرلىكى، ئۇيغۇر ئاكادېمىيەسى، پۈتۈن تەشكىلاتلىرىمىز بىلەن ئورتاق قۇرۇشنى تەكلىپ قىلدۇق. ئورتاقلىشالمىساق، بىرلىشەلمىسەكمۇ، بىزگە نازارەت قىلىپ، نازارەتچى سۈپىتىدە قاتنىشىڭلار ياكى ۋەكىل ئەۋەتىڭلار ياكى ھېچ بولمىغاندا مېھمان سۈپىتىدە قاتناشساڭلارمۇ مىللىتىمىز خۇرسەن بولىدۇ، خىتايغا قارىتا بىر ئىنكاس، بىر رەددىيە بەرگەن بولىمىز دېدۇق. ئەمدى بۇنىڭدا ئەپسۇس، بىرلا سۈرگۈندە ھۆكۈمەت، شەرقىي تۈركىستان سۈرگۈندە ھۆكۈمەتنىڭ ئەخمەتجان ئوسمان بولسۇن، ئىلياس شەمسىدىن بولسۇن، كۈرەش ئاتاخان بولسۇن، نەيىمجان بولسۇن، بۇ قېرىنداشلىرىمىز شەرقىي تۈركىستان سۈرگۈندە ھۆكۈمىتى نامىدىن قاتناشتى. بىز بۇ ھەرىكەتنى سىلەر بىلەن بىرگە قۇرىمىز، بىرگە ئېلىپ بارىمىز، مىللىتىمىزگە ئورتاق جاۋابكارلىقنى جارى قىلىمىز دېدى. ئەمدى ئەپسۇس، بىلمىدىم، ئۇلارنىمۇ مەن ئەيىبكە بۇرىمايمەن. ئەلۋەتتە، بۇ قېرىنداشلىرىمىزنىڭمۇ مەلۇم بىر سەۋەب ياكى مەلۇم بىر كېلىشكە بىر باھانە بولۇشى مۇمكىن. بۇنى توغرا چۈشىنىمىز. شۇ قېرىنداشلىرىمىزدىن بىرەر بىر ۋەكىل كېلىشنى ياكى بىرەر بىر مېھمان سۈپىتىدە قاتنىشىشنىمۇ بىز ئارزۇ قىلغان ئىدۇق. بىز بۇ يەردە خىتايغا قارىتا بىر خىزمەت قىلىۋاتقاندىكىن، مىللىتىمىزگە بىر ئۈمىد بولىمىز دەپ ئوتتۇرىغا چىققاندىكىن، ئەلۋەتتە، كېلىشنى كۆپمۇ ئارزۇ قىلغان. لېكىن ئاللا نېسىپ قىلسا بولىدىغان ئىش، بىز تەكلىپىمىزنى، ئۆزىمىزنىڭ مەجبۇرىيىتىمىزنى ئادا قىلدۇق. بۇندىن كېيىن يەنە كېلىشنى بىز تەرتىپ قىلىمىز. يەنە سىزنىڭ مۇشۇ نەق مەيدان پروگراممىڭىزدا مەن يەنە مۇشۇ قېرىنداشلىرىمىزنى ئورتاق مۇشۇ شەرقىي تۈركىستان مەجلىسىنىڭكى كەم يەرلىرىنىڭ تولۇقلىنىش، بۇنىڭ تېخىمۇ مۇكەممەل بىر مەجلىسكە ئايلىنىشى ۋە پۈتۈن تەشكىلاتلىرىمىزنى، مىللىتىمىزنى باغرىغا باسىدىغان بىر مەجلىس بولۇشى ئۈچۈن تۆھپە قوشۇشقا، ھىمايە قىلىشقا ۋە ئورتاقلىشىشقا مەن تەكلىپ قىلىمەن. ئىشىكىمىز داۋاملىق ئوچۇق. بۇ ئىشىك ھېچقاچان تاقالمايدۇ. بىز ئەسلىدە بىز يۇقىرىدىمۇ، سىزنىڭ پروگراممىڭىزدىمۇ دېگەن، پۈتۈن تەشكىلاتلىرىمىزنىڭ ئورتاقلىشىشى بىلەن بۇنى قۇرىمىز دەپ شۇ ۋاقىتتا جاكارلىغان. مەن يەنە شۇ سۆزۈمدە تۇرۇپتىم. لېكىن كەلگەن ۋەكىللىرىمىز، ئەمدى بۇ 15 تەشكىلات، 20 دۆلەتتىن 200گە يېقىن ۋەكىللىرىمىز، سېيىت تۈمتۈرك ئەپەندىم، مىللىتىمىزنىڭ يەنە بۇ ھەقتە سەبرى قىلىدىغان، تاقەت قىلىدىغان، 1 يىل، 5 يىل ساقلايدىغان ۋاقتى يوق. مۇشۇ يەرگە بىز نۇرغۇن ئىقتىسادىي چىقىم، نۇرغۇن جاپا مەشەققەت، 1 يىل تەييارلىقتا يىغىلىپتىمىز. مۇشۇ يەردە مىللىتىمىزگە ئەمەلىي، سەمىمىي بىر چىقىش يولى تېپىدىغان بىر ھەرىكەتنى قىلايلۇق دېگەن شەكىلدە شەرقىي تۈركىستان ئازادلىق پارتىيىسى ۋە شەرقىي تۈركىستان مەجلىسىنىمۇ مىللىتىمىزنىڭ تەكلىپى ۋە بىزگە بولغان مەسئۇلىيىتى بىلەن بۇنى ئادا قىلغان بولدۇق. ئىنشائاللا، ئاللا تائالا مۇشۇ تەشكىلاتلىرىمىزنى مىللىتىمىزنىڭ ھۆرلۈكى، شەرقىي تۈركىستاننىڭ ئازادلىقى ئۈچۈن بىر خەيرگە ۋەسىلە قىلار. ئاللا رازى بولسۇن. كۆپ رەھمەت سىزگە. رەھمەت. ئاللا رازى بولسۇن. چۈشتىن كېيىن قالسا، مۇشۇ ھازىر يىغىن باشلاشقان. ئەسسالامۇئەلەيكۇم، ئەزىز قېرىنداشلار. بىزنىڭكى ئالىملىرىمىزدىن قۇربان ۋەلى ئاكىمىزمۇ بۇ يىغىنغا قاتناشتى. بىر قانچە ئېغىز سۆزلىرىنى ئالايلى. نەچچە ۋاقىتتىن بېرى دەرس، سۆھبەتنى قىلدۇق، ئەمما دوستانە كۆڭۈل سۆزلىرىنى ئاڭلاپ باقايلى. بولىدۇ، بولىدۇ، رەھمەت. قېنى سىلىدىن ئاڭلايمىز، سوئاللىرىنى سورىسىلا، مەن بىلگىنىمنى جاۋاب بېرىمەن. قانچە كۈن بولدى كەلگىلى؟ مەن 26-چىسلا كەچتە كەلگەن. شۇنىڭدىن تارتىپ مۇشۇ يىغىندا بولۇۋاتىمەن. يىغىن قانداق بولۇۋاتىدۇ؟ يەنى بۇ يىغىن ھازىر ناھايىتى ياخشى داۋاملىشىۋاتىدۇ. بۇ يىغىننىڭ ئەھۋالى ئەمدى مېنىڭ قارىشىمچە، مەن 2015-يىل 6-ئاينىڭ 16-كۈنى پەرھات يورۇڭقاش ئەپەندى ماڭا بىر پارچە خەت يازغان مەسسېنجېر ئارقىلىق. ئۇنىڭ دېگىنىدە، رابىيە خانىم سىزدىن مەسلىھەت سوراۋاتىدۇ. شۇ مەسلىھەتىڭىزنى مەشۇ يەرگە يېزىپ قويسىڭىز، مەن يەتكۈزسەم، دېدى. بۇ ھازىر مېنىڭ كومپيۇتېرىمدا تۇرۇپتۇ. مەن شۇ ۋاقىتتا مۇنداق دېگەن. بىرىنچىسى، بىز ھازىر ئەمدى خىتاي، سەن بۇ زېمىننىڭ ئىگىسى ئەمەس. سەن بىزنىڭ زېمىنىمىزنى ئىگىلىۋالغان. سەن بۇ زېمىندىن چىقىپ كەت. چىق. خەلقىمىزنى ئەزدىڭ، ئازابلىدىڭ. سەن نېمە بەرگىن بىزگە، تۆلەم بەرگىن، ناماقۇل بول دېگەندىن باشقىسى ھەممىسى قۇرۇق گەپ. ئۇقمايدۇ. ئۇيغۇر دەۋاسى دەپ دەۋا قىلساڭ، خىتاي دۇنيانى ئالداپ كېتەلەيدۇ. بىز ئۇيغۇرنى يوقاتمايمىز. مانا ئۇيغۇر دېگەن بىزنىڭ بىر دۆلىتىمىزدە بار. خەلق پۇلىنىڭ تۆپىسىدە ئۇيغۇرچە خەت بار. بۇ دۆلەتنى قۇرغان مىللەتلەرنىڭ بىرى دېسە، دۇنيا ئىشىنىدۇ. شۇنىڭ بىلەن سىز يەنە 56 مىللەتنىڭ بىرى بولۇپ ئولتۇرىسىز. بۇ دەۋا ئاقمايدۇ. ئىككىنچىسى، ئىسلام دىنىنى يوقاتماقچى، بىزنىڭ دىنىمىزنى دەپ دەۋا قىلسىڭىز، خىتاي، مانا بىزنىڭ دىنىي ئەركىنلىك سىياسىتىمىز بار، بىزنىڭ دىنىي كومىتېتىمىز بار. ھەتتا خىتاي مۇسۇلمانلارمۇ بار. تۇڭگان دېگەن شۇ خىتاي مۇسۇلمانلىرى. بىز دىننى يوقاتمايمىز دېسە، دۇنيا ئۇنىڭغا ئىشىنىدۇ. ئالداپ كېتىدۇ. شۇنىڭ بىلەن يەنە سىز تۇڭگان بولۇپ ئولتۇرىسىز. كىشىلىك ھوقۇق دەپ دەۋا قىلسىڭىز، خىتاي كىشىلىك ھوقۇقنى ئازراق ياخشىلاپ قويۇشى مۇمكىن. شۇنىڭ بىلەن سىز يەنە دەۋايىڭىز قۇرۇق قالىدۇ. بىزدە تۈپ مەسىلە، خىتاي بىزنىڭ زېمىنىمىزنى ئىگىلىۋالغان. بۇنى دۇنيا ھەممىسى بىلىدۇ. بۇنى بىلمەيدىغان ھېچقانداق بىر دۆلەت يوق. ئامېرىكىنىڭ كونگرېسسىغا كىرسىڭىز، خەرىتىلەردە شەرقىي تۈركىستان دەپ ئاتايدۇ بىزنىڭ ئىسمىمىزنى. شىنجاڭ دېگەننى تېخى بەزى جايلاردا بار، بەزى ھۆكۈمەت ھۆججەتلىرى بار. ئۇنى خىتاي ئۆگەتكەن. مۇشۇنداق دېمىسەڭ، بىزنىڭ دۆلىتىمىزنىڭ ئىچكى ئىشلىرىغا ئارىلاشقان بولىسەن دەپ مۇشۇنداق قىلغان. ئەمدى دېمەكچىمەنكى، بۇ زېمىن بىزنىڭ. ئاللا تائالا بۇ زېمىننى بىزگە بەرگەن. سېنىڭ ھەققىڭ يوق، بۇ زېمىندىن چىقىپ كەت دېگەندىن باشقىسى ھەممىسى قۇرۇق گەپ، دېدىم. مەن يەنە كەچتە سىلەر بىلەن بىرگە ئايرىم ئىنتېرۋيۇ ئىستەيمەن. چۈنكى ماسىنىڭ دەۋاتقانلىرى بەك مۇھىم مەسىلە. مەن بۇنى ھېچقانداق ئىنكاس بولمىغاندىن كېيىن، رابىيە خانىمدىن سورىدىم. سىلەر مەسلىھەت بەرگىن دەپتىكەنلەر، مەن مەسلىھەت بەرگەن، ھېچ ئىنكاس بولمىدى دېسەم، مەن ئۇنى كۆرمىدىم، ماڭا كۆرسەتمىدى دېدى. دېمەك، بۇ بۇ قېرىندىشىمىز نېمىشقا كۆرسەتمىگەنلىكىنى مەن ئۇقمىدىم، ئۆزى ئىزاھات بەرسۇن. بۇ ھازىر مېنىڭ كومپيۇتېرىمدا تۇرۇپتۇ. ئۆزى سورىغان سوئال، مەن بەرگەن جاۋاب. مەن پەرھات يورۇڭقاش ئەپەندىمگە تېلېفون قىلىپ، بۇ مەسىلىنى سورايمەن، سىز ئۈچۈن بولسۇن. بولىدۇ، رەھمەت، رەھمەت، رەھمەت. ۋەئەلەيكۇم ئەسسالام. ئەپەندىم، سىلىمۇ بۇ يىغىنغا قاتنىشىۋاتىپتىلا، يىغىننىڭ ئەھۋالى قانداق، ياخشى بولۇۋاتامدۇ؟ ناھايىتى ياخشى بولۇۋاتىدۇ. ۋەتەنداشلار ناھايىتى قەھرىمان، جەڭگىۋار، چوڭ ئۈمىدلەر بىلەن يىغىنلارغا كەپتۇ. ئىنشاللا، قېرىنداشلىرىمىزنىڭكى تەييارلىقى، ئۆزىچىلىك تەييارلىقى بار. ياخشى بىر ۋەتەن مىللەت ئۈچۈن بىر خەيرلىك بىر نەتىجە چىقىشىنى تىلەيمەن، ئەلۋەتتە. بۇ يىغىندا ئوقۇغانلىمۇ؟ يەنى ھەيئەتنىڭ ئىچىدە؟ يوق، يوق، مەن ئۆزۈم بۇ يىغىندا ھەر قانداق شەرقىي تۈركىستاننىڭ مۇستەقىللىقى ئۈچۈن بولىدىغان، شەرقىي تۈركىستان خەلقى ئۈچۈن پايدىلىق بولغان ھەر قانداق يىغىننى سىرت سۇنۇپ قوللايمەن. ھازىرچە ئۆزۈمنىڭ شەخسىي سەۋەبلىرى تۈپەيلىدىن ھېچقانداق بىر تەشكىلاتنىڭ ھوقۇقىمۇ ئالمايمەن، ئەمما قوللايمەن. بولدى، ئاللا رازى بولسۇن. كەلسە يەنە ئىنتېرۋيۇ قىلىمىز. ماقۇل، رەھمەت سىزگە. گەپ قىلىۋاتقاندا، بىر رىياسەتچى گەپ قىلىۋاتقاندا، بىر نەرسىنى ئوقۇۋاتقاندا ئاڭلاپ بولۇپ، ئاندىن پىكرىڭلارنى بېرىڭلار. خاپا بولماڭلار. بىز بۇ يەردە نۇرغۇن خەقنىڭكى ئۈمىدى بىلەن كەلدۇق. ھۆرمەت قىلايلى، ھۆرمەتنى ئۆگىنەيلى. شۇنىڭ ئۈچۈن بىز ئۆز خەقنى ھۆرمەت قىلغان چېغىمىزدا بىزنى خەقلەر ھۆرمەت قىلايلى. ئەسسالامۇ ئەلەيكۇم. ۋەئەلەيكۇم ئەسسالام. يىغىنغا خوش كەلدىڭلار. خوش بولدۇق. سىزنى مۇشۇ شەكىلدە بىر زىيارەت قىلاي. قانداق، يىغىن ياخشى ئۆتۈۋاتامدۇ؟ ياخشى، ياخشى. قانداق بۈگۈن تەسىرات؟ چوقۇم مۇشۇلارنى ھۆرمەتلەيلى، ئۆزىمىزنىڭ يېشىل ياشلارغا ئۈلگە بېرەيلى. قېرىنداشلىرىمىز بىر قانچە ئېغىز گەپ قىلسا. ئەسسالامۇ ئەلەيكۇم، كۆرۈرمەنلەر، قانداق ئەھۋالىڭلار، ياخشىمۇسىلەر؟ بىز بۈگۈن مۇشۇ يىغىننىڭ ئىككىنچى كۈنى. تۈنۈگۈن يىغىننىڭ ئېچىلىش مۇراسىمى بولدى. بۈگۈن يىغىننىڭكى ئىككىنچى كۈنىدە قۇرۇلىدىغان بۇ يەردىكى تەشكىلاتنىڭكى نىزامنامىلىرى ئوقۇلۇپ چىقتى. ھازىر شۇ نىزامنامە مۇزاكىرە قىلىنغاندىن كېيىن ئىككىنچى قەدەمگە ئۆتۈۋاتىدۇ. شەخسەن مەن بۇ يىغىندا كۆزەتكۈچى شەكىلدە قاتنىشىپ ئولتۇرۇۋاتىمەن. سىلەرمۇ ئەلۋەتتە نەق مەيدان كۆرۈۋاتىسىلەر بۇنى. ئاللا رازى بولسۇن. يەنە ھازىر بۇ يەردە بىر مەجلىس قۇرۇلدى. بۇ شەرقىي تۈركىستان سۈرگۈن ھۆكۈمەت مەجلىسى بىلەن ئوخشاش شەكىلدىكى مەجلىس قۇرۇلدىمۇ ياكى ئىككىسى ئىككى گەپمۇ؟ مېنىڭچە ئىككىسى ئىككى گەپ دەپ ئويلايمەن. چۈنكى شەرقىي تۈركىستان سۈرگۈن ھۆكۈمىتىنىڭ پارلامېنتى بولىدۇ. شەرقىي تۈركىستان سۈرگۈندىكى پارلامېنت. بۇ شەرقىي تۈركىستان مىللىي مەجلىسى قۇرۇلىدۇ دېيىلىۋاتىدۇ بۇ يەردە. مېنىڭچە بۇ شەرقىي تۈركىستان پارلامېنتى ھېسابلانمايدۇ. ھۆكۈمەتنىڭ پارلامېنتى ھېسابلانمايدۇ. بۇ بىر مىللىي مەجلىس، بەلكى مۇشۇ يىغىنغا قاتنىشىۋاتقان تەشكىلاتلارنىڭكى بىر كۈنلۈكى بولۇشى مۇمكىن. ئاللا رازى بولسۇن. رەھمەت. باشقا بىر قېتىپ قويىدىغان گەپلەر بارمۇ؟ سىز بىلەن كۆرۈرمەنلەرگە سالام. سىز بىلەن كەچتە ئايرىم ئىنتېرۋيۇ قىلىمىز. ئىنشائاللا. رەھمەت. قانداق، ئىككى ئېغىز گەپ قىلامسىز؟ مەيلى. مۇندا تۇرۇپ گەپ قىلىڭ. ئەسسالامۇ ئەلەيكۇم. ۋەئەلەيكۇم ئەسسالام. يىغىننىڭ ئەھۋالى قانداق بولۇۋاتىدۇ؟ يىغىن ناھايىتى ياخشى بولۇۋاتىدۇ. شۇ، مەن ئامېرىكىدىن كەلگەن، تۈنۈگۈن كەلگەن، تولۇق قاتناشتىم باشلىنىش مۇراسىمىغا. باشلىق مۇراسىمىنى باشتىن ئاخىر بەرگەنتىم. ئەمدى ناھايىتى ياخشى. ئىشقىلىپ، مېنىڭ ئىچ-ئىچىمدىن دېمەكچى بولغان گەپلەر بولۇۋاتىدۇ. مەسىلەن، شەرقىي تۈركىستاننىڭ مۇستەقىللىقى دېگەن بايراقنى ئوچۇق بۇ يەردە قويۇلدى. 3 كۈن مۇنازىرە جەريانىدا شۇ شوئارغا مەركەزلىك ھالدا بۇ پۈتۈن دۇنيا خەلقىگە شۇ ئۇچۇرلار بېرىلىۋاتىدۇ. ئەمدى ھازىر چۈشەنچەم شۇ، يىغىن ئەمدى داۋاملىشىۋاتىدۇ. قالغان گەپ سۆزلەرنى كېيىن گەپلىشىمىز. رەھمەت. رەھمەت. سىزدىن بىر قانچە ئېغىز گەپ قىلامدۇ؟ قېرىنداشلىرىمىزغا قانداق بىر كۆڭۈل سۆزلىرى بار؟ يەنە تۈركىيەدىن كەپ قاتنىشىۋاتىدۇ. يىغىن قانداق، ياخشى ئۆتۈۋاتىدۇ؟ تۈركىيەدىن كېلىشتىن ئىلگىرى بىز مۇشۇ فرانسىيەنىڭ پارىژدا شەرقىي تۈركىستان مىللىي مەسىلىسىنى ھەل قىلىش، يەنى شەرقىي تۈركىستاننىڭ بۈگۈنكى ۋەزىيىتىدىكىگە جىددىي بىر ئىنكاس قايتۇرۇش ئۈچۈن بولۇۋاتقان مۇشۇ قانلىق زۇلۇمغا ۋە شەرقىي تۈركىستان مىللىي ئازادلىق ھەرىكىتى قۇرۇلىدۇ دېگەندىن كېيىن قەلبىمىز يايراپ كېتىپ ۋە يىغىلدۇق. شۇنىڭغا لايىق بىر ئىش بولۇۋاتىدۇ. ئۇنىڭ ئۈچۈن بۇنىڭغا ئىنتايىن خۇرسەن. دوستىمىز ئامېرىكىدىن كەلدى، بىز تۈركىيەدىن كەلدۇق. 20دىن ئارتۇق دۆلەتتىن ئىنسانلار كەپتۇ، مۇشۇ ئۆزىمىزنىڭ ھەقىقىي ۋەتەنپەرۋەر دەيدىغان، ۋەتەنسۆيەر ئىنسانلىرىمىز. مۇشۇ بىلەن ئورتاق بىر ئىش قىلىپ قالغان كۈنى چوقۇم ئاللانىڭ ئىزنى بىلەن ۋەتىنىمىز شەرقىي تۈركىستاننى ئازاد قىلىدىغانلىقىغا كۆزىمىز يېتىدۇ. ئىنشاللا. ئاللا رازى بولسۇن. رەھمەت. مېنىڭ يەنە بىر ئېغىز گېپىم بار. ئەمدى ئابايمۇ دەپ ئۆتتۈم. بىزنىڭ بىردىنبىر شوئارىمىز شۇ مۇستەقىللىق، مۇستەقىللىق، مۇستەقىللىق. ئۇنىڭدىن ھەر قانداق باشقا يوللارغا قوي، نېمە، ماڭىدىغان دەۋرىمىز تۈگىدى. ئۆتۈپ كەتتى، تۈگىدى. ئاللا رازى بولسۇن. رەھمەت. ئەسسالامۇئەلەيكۇم، خالمۇرات قېرىندىشىم. يىغىنىمىزغا خوش كەلدىڭىز. يەنە بىر قېتىم. رەھمەت، خوش بولدۇق. يىغىن قانداق، ياخشى داۋاملىشىۋاتامدۇ؟ بىر قانچە ئېغىز گەپ قىلىڭ قېرىنداشلىرىمىز. ئەسسالامۇئەلەيكۇم قېرىنداشلار، ياخشىمۇسىزلەر؟ مەن ئەركىنلىك كارۋىنى بىلەن فرانسىيەگە كەلگەن ۋاقتىمىزدا دەل بۇ يىغىننىڭ ئېچىلىش مۇراسىمى بولۇۋېتىپتىكەنتۇق. شۇ مۇناسىۋەت بىلەن مۇشۇ پۇرسەتتە بۇ قېرىنداشلارنىڭكى تەكلىپى بىلەن بۇ يەرگە مېھمان سۈپىتىدە قاتنىشىۋاتىمەن ھازىر. مېنىڭچە ياخشى بولۇۋاتىدۇ. يىغىن ھەم ئاساسلىق مەقسەت، مۇددىئالار. ئەلۋەتتە، ئوخشىمايدىغان قاراشلار مەۋجۇت. مېنىڭ بەلكىم ئوخشىمايدىغان قاراشلىرىم بولۇشى مەۋجۇت، ئەمما يىغىننىڭ تەرتىپى جەھەتتىن بولسۇن، ئورۇنلاشتۇرۇش جەھەتتىن بولسۇن، ئەلۋەتتە، ھېلىقى ئۇ ئومۇمەن ياخشى داۋاملىشىۋاتىدۇ. ئومۇمەن ياخشى داۋاملىشىۋاتىدۇ. ھېلىقى نېمە دەيمىز، بۇ بىر تەس ئىشچۇ، تەشكىللەش. شۇڭلاشقا مۇشۇ يىغىننى تەشكىللىگەن قېرىنداش بولسۇن ياكى مايقاس بىزنىڭ ئەركىنلىك كارۋىنى تەشكىللىگەن قېرىنداشلار بولسۇن، ھەممىسىگە ئۆزۈمنىڭ رەھمىتىنى بىلدۈرىمەن. ئاللا ئاسانلىق بەرسۇن. ئىنشائاللا، كۆرۈشۈشىمىز مۇبارەك بولسۇن. ئاللا رازى بولسۇن، رەھمەت. نۆۋەتسىزلىك كەلدى. نۆۋەتسىزلىك كەلدى. ئەسسالامۇ ئەلەيكۇم، يەھيا قارىجىم. ۋەئەلەيكۇم ئەسسالام ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھۇ. يىغىنغا كەلدىلەر، خوش كەلدىلەر. تۈنۈگۈن بىز فېيسبۇكتىن بۇ نەق مەيدان كۆرگەن ئاۋازنى ئاڭلىدۇق. تەبرىكنى ئاڭلىدۇق. يىغىن قانداق داۋاملىشىۋاتىدۇ، قانداق تەسىرات بولۇۋاتىدۇ؟ شۇنى. ھازىرچە ياخشى، يامان ئەمەس. ئاللاغا شۈكرى. تېخى تامام بولمىدى، تامام. ئىننەمەل ئەمال بىل خاۋاتىم دەيمىز. ئىشنىڭ ئاخىرى قارايمىز ئىنشائاللا. ھازىرچە ئومۇمەن قانداق؟ ھازىرچە ياخشى ئومۇمەن. تېخى ئاخىرقى قارارلار، خۇلاسىلەر چىقسا، ئۇنىڭدىن كېيىن پروگراممىلار تۈنۈگۈنگە قارىغاندا ئۆزگىرىش بولۇۋاتىدۇ كۈندە. مەسىلەن، قانداق ئۆزگىرىش بولىدۇ؟ ھازىر بۇ يەردە ئېلان قىلىندى، تۈنۈگۈنكىدىن پروگراممىلارنى ئۆزگەرتتۇق، تەشكىلاتلارنىڭ باشقىلارنىڭ تەلىپى بىلەن دەپ. ئۇنىڭ ئالدىدا قانداقلىقىنى بىز ئۇقمايۋاتقان، نېمىلەرنىڭ ئەمدى ئۇقىمىز ئۆزگىرىش. لېكىن بايا مەن دېگەندەك ئاخىرقى خۇلاسىسىغا قارايمىز. ياخشىلىقى ئىنشائاللا. بىز ئەمدى ئۆلچەم، ئۆزىمىزنىڭ ئۆلچىمىمىزنى ئۆلچەيمىز. ئاللا كىتابىللا، سۈننەتى رەسۇلىللا. شۇ ۋاقىتتا شۇ قېرىنداشلارنىڭ يەنى قۇرۇلغان تەشكىلات، پارتىيە، مەجلىس قۇرئان ۋە ھەدىسكە ئۇيغۇن شەكىلدە بولسا، بىز ھەر زامان ئۇنىڭ يېنىدا دېمەكچىسىلەر. ئەلۋەتتە، ئەلۋەتتە. ئەگەر ئۇنداق بولمىسا؟ بىز ھەقىقەتنى بىرەر ماكان ۋە زامانغا باغلاپ قويۇلغان ئۇنداق چۈشەنمەيمىز. ئەلۋەتتە، زامان ماكاندىن ھالقىغان بىر ھەقىقەت، مۇتلەق ھەقىقەت بار بىزنىڭ قولىمىزدا. ئەلۋەتتە، ئۇنى تەتبىقلاش ئۆزىمىزنىڭكى تىرىشچانلىقىغا باغلىق. تۈنۈگۈن مەن خۇتبەمدە شۇنى دېدىم. ئاللا تائالا ھەم شۇنى بۇيرۇغان. شۇنىڭ ئۈچۈن ئەمەلىيەتكە قارايمىز. ھۆكۈم تەييار، ئاللانىڭ كىتابى. ئۆلچىمىمىز تەييار. قۇرئان ھەدىسكە چۈشسە بىز قوللايمىز، ھەمكارلىشىمىز. قۇرئان ھەدىسكە چۈشمىسە توختايمىز. قۇرئان ھەدىسكە چۈشمىسە قانچىلىك، قانداق مۇئامىلە قىلىشىمىزنى مۇھەممەد رەسۇلۇللا بەلگىلەيدۇ. كەيفىيەتۇل مۇئامىلە. قايسى خىل مۇئامىلە قىلىشىمىز ئېنىڭدىن كېيىن ئايدىڭلىشىدۇ. ئالدى بىلەن بالىنىڭكى ئوغۇل قىزلىقىنى ئېنىق ئۇققاندىن كېيىن ئىسمىنى ئىنشائاللا بىللە قويىمىز. ئىنشائاللا. ئاللا رازى بولسۇن. ئىنشائاللا. رەھمەت. يەنە ئايرىم. سەئىد ھەيجان ئۇستا، ئەسسالامۇ ئەلەيكۇم. مانا ئوخشايدۇ دەيمەن بۇ. ئېكران قارىغان ئۇلۇغراق. ئېكران قارىغان تېخىمۇ ياش ئىكەنلا. ئەجەب، ئۇ ئىنىسىمىدۇ يا سورايدۇ. كېلىمەن. خوش گەلدىڭىز. خوش بولدۇق. ناسىلسىز؟ ئاللا، سەن خوش گەلدىڭ. قېرىنداشلار، ھازىر رەسىمگە تارتىش باشلىنىدۇ. مۇنداق بولسا دوپپا، گالستۇك، ماۋۇ بىراز ئاپپارات قاراپ نېمە قىلساق، ئۇتتۇرساق، دىققەت قىلساق. تۇرۇۋاتقان ياشلار قېرىنداشلىرىمىز، ئەجەبىي زامانلار. ۋەزىيەتلىك ئىشقا توسۇپ.